السلام علیکم گلیں راج، گلیں مات گہاراں، بیا اشو شمارا جھٹ پٹ بازارا کمکے ترینیں۔ پرچا کہ جھٹ پٹ جو بازارے بلوچ مات گہارانی باز پسندیدہ ایں بازارے۔ ادا مات گہار کایاں سوری پردہ چہ سامان، چکانی ہرچ وڑیں سامان زوراں۔ من گوں مرچی گڑا کمکے شمارا مئے حق بنی، ما شمارا جھٹ پٹ ءَ بترینیں، آ بھی فری وزٹ ءَ۔ ہمیشی وجہ جھٹ پٹ بازاریں نو دوچ انت تو ہیا بدیاں۔ من شر کوشش کو، من اوا شریں ریٹ نہ داتے، من نہ زو۔ بلے 7000، 5000، 4500، 11000، 12000 ءَ شوقیں شوقیں چراں جنینی دوچ، جنینی گد رسی۔ ما باز گوشت کو، کو منا 7000 ءَ بدیے شوقیں جوڑے گد، گوشی نہ، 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 نہ بی۔ ما نہ زرت۔ بلے شمارا اگہ دوست بی، گڑا شما بزیرے۔ بلے جاہلی بکنے، انچو کہ ڈائریکٹ شمارا گوشاں کہ انچکیں نہ، اور اے ہر ٹائم با مکران مردمی یا ڈنی مردمی گنداں، اکثر درستیں دکان والا نا، چندے مردم انچو کہ گنداں گوشاں ڈائریکٹ ریٹ ءَ 5000 پر کناں، پدا ہمے چیزا پدا 5000 کم کناں، شما دل وش بی۔ شما ہوں ڈائریکٹ 5000 جہل بگوشے، نو بگو انگا 10000 کے جہل بکنے۔ ہر چیز سرا۔ انچو ڈائریکٹ زر نہ مدیے، زر کمائنا گرانیں، وش نہیں۔ مردینا کمائتگاں پہ عذابی، پہ بزگی، ڈیوٹی دیاں، سارے شرطہ بباں یا فوجا بباں، یا اودے بحرینیں، دبئی، مسقطیں، ہاں؟ ہر جاگہ نوکری ببی یا مزدوری ببی، مزدور جان نگوشی من اشان زوراں، بلے ہمے کہ جیشاں آیاں، ایدے چی آیاں، اشان زر رسی۔ شریں شریں نوکریانا ماہ 200 لکھ روپیہ کمائنا، آ گوشاں زوریں، بلے ہمے زراں ہم احتیاط سرا بدیے۔ او ای بی جھٹ پٹ بازار۔ شما ہمشی ترتے ادا مثال گداں گوشی قریشی وت درستیں چیز درست وت کناں۔ بغیر تکلیفیا۔ بس تکلیفی ہمیش بی کہ مردین بزگ کیسگ کمکے گرم بی بیت تو پدا حالیگ بی بی گڑا یعنی بغیر تکلیفیا دا گد رسی۔ او جنین بلے من نزاناں گداں چی کناں، ببخش من جندا مجنے، مات گوہاراں۔ ہر کسی کباٹا بچارے بھئی، 20 جوڑا، 30 جوڑا، 40 جوڑا ایر، انگا گوشی آ نیستاں۔ خیر آپ کجا وتی خیالات دارے گوں، اللہ میارے۔